Bismillahirrahmanirrahim. El-mes'eletu rabi'e. Mesela çara. Gotiye vasfiyet vel haliye yani esas yani ana bêje zaten cümleye xeberiye ku tiştekî lazim wî bixwaze lê derbas te bûbe. Yani mesela mewsile derbas wî mewsul derbas wî dike sile. Mübteda derbas wî ji xwe dike xeber. Tişkî werê nin be, tişkî werê derbas te bûbe. Piştê nekirayê bêje sifet e, piştê merîfa hal e. Tamam. Ev ya galibiye, ne ku daimiye. Tamam. Canla mesela mane piştê marifeye, mane ser sifetiyetê daha xweş e, karî bi sifet. Ya piştê nekirê ye, mane ser haliyetê daha xweş e, karî bi hal. Ev ya qaydekî galibiye, ne qaydekî daimiye. Fehmtî? Dibe el cumelul xeberiye elleti lem yesbiqha ma yatlubuha lüzumen. Cümleyê xeberiyê ê ku li wan derbas nebiye tiştê ku wan lazimî bixwaze. Weka mesele ku me got Mûsil derbas wê xesile mübteda derbas wê xebera tiştê werê derbas ew be. În weqeat ba'de nekiratil mehde eger pişê nekirê mehd be ta sifat. Ew cümleyê xeberî çi ne? Sifat. He? Çi heye? وهي بعد النكرة صفات. Tamam. Yani biraz biraz şu xweş e berê viya. Ve ba'de el-maarif el-mehdeti ahwal. Berê. Û piştê merifê mehd jî hal. Ew gotiye çi? El-cümle el-xeberiye أحوال بلسة. El-cümle el-xeberiye serî. الخبرية التي لم يسبقها ما يطلبها ما لزوما يطلبها لزوما وهي بعد النكرة المحضة صفات وبعد وبعد المعارف المعارف المعدة أحوال. المحضة أحوال. يعني جاب جاب قلت إن وقعت بعد النكرات المعدة صفة بمعنى عينية وبعد المعارف المحضة بشيء معرفة محض من حال بين محض بين محض يعني ساده. Çünkü ana bêje ki hene yani ne tam evin yani mesela marife ama elfam ve cinsiyle معناه عام. Tamam. ليس. Ya mesela nekiye ama sıfat ciratin ki معناه خاص biye. اولا ne محض. آه. احتمال هدي يشتغل ويشغل. وبعد غير المحضة منه بشيء غير المحض شيء نكتة معرفة فمحتملة لهما وش هم احتمال حالية هم احتمال صفته. إيه. إيه. تمام. ليس. إيه. نقول بعد غير محضتي منهما فمحتملة لهما يعني احتمال هذه يشخص. إيه. فمحتملة لهما بنا أو شيء محتملة الإعراب كرنه. محتملة لهم. محتملة فمحتملة يعني بالشيء في فات البيت. الناس. ها؟ فات الناس. طب نعم. يعني احتمل يحتمله مش هو متعدية إيجابي لا ناكه رب لا ما يزيده وقت اسم مفعول من بناء مفعول بتمام يعني اسم مفعول فمحتملة لهم يعني احتمال هذه ده نعم. يحتملهما تقول لا قلت يحتمل لهما اسم فعجب مع محتملة فمحتملتهما يعني فمحتملة لما طب يجبو أو يجبو أو يعني يجبو لام يجبو وكشبو تقوية وش أخي نجبو أو نجبو نجبو أو تعدية. تمام. تمام. إيه. سهلك. تمام. تمام. مثال واقعة صفتك صفت به حتى تنزل علينا كتابا نقرأه. حتى مجال مرة كتابك سلمى. Sifetê kitabê jî neqre û em ê bixwînin. Vay neqre û cumlê cumle ye û tiştekî lazimî ye bixwaze lê derbas tebiye û piştî nekiye ve mekire sifet. Belê. Ze fecumletun neqreuhu cumlê neqreuhu tamam. Sifetun li kitabe. Sifetê kitabe li el nekiret mehdet. Şu nekire sade ye. Belê. Ve kad madat emsiletun min zalike fi meseleti thaniyeti. Hinkî misalê vê ya di mesela du derbas bûn tê digo li yewmin la reybe fîhî. Sifetê wî. Ne were? Wettequ yewmen turcaune fîhî. Digo sifetê pişînekî. Ve misal vaqiati halen a halê ve la temnun testekthîrû. Ve testekthîrû bike halê ji demîra temnun. Yani la temnun haleke neke müstekthîren. Tu minnetê bi kesî neke tevlî ku tu beklentiya zêdetir ew ji te vegerîne ew were minnetê neke. Yani qencî te bi yekî kir qarşixa wê beklentiya te bira tune be. Şimdi إذا فجملة تستكثر حال من الضمير المستتر في تمن حال الضمير المستتر في تمن ده المقدر بأنت كوجي أنت تداي لأن الضمائر كلها معارف ذات ضمير سخ معرف بل هي عارف المعارف وعن معرفة معرفة ضمير. Belê. ومثال المحتملة الوجهين يبقى احتمال هاد وجه تدا هنا بعد نكرة بشي نكرة نحو مررت برجل صالح يصلي هذا باص نظامك صالح حال صفتي الميشتكر رجل جبوك نكرة كان جملة يصلي بكي صفة. Belê. Ji bo hatiye wasfkirin bi salihî ne were? Çünkü pişkî ew biye, pişkî nêzikî merifê biye. Çünkü zilamê talih me ji ber derket, ê ne salih ji ber derket. Ji bo qasî dikarî bikî hal. Belê. Bize feyin şî teqedderte yusalli sifeten thaniyetin li racun dixwazî bikî sifetê sanî ji racûlê re لأنه nekir çünkü nekireye ve işi teqedderte û hal min dikarî bikî hal لأنه قد قرب من المعرفة çünkü nêzikî merifê biye bi ixtisasî bi sifetî xas biye sifetî. Belê. ومثال محتملة لو ما أوك احتمال هدي بخوازه نوري Belê. بعد المعرفة بشتي معرفة. قوله تعالى كمثال الحمار يحمل أسفارا. مثلا اويتك علمي عملنا كان حدا باسويتك وكان مثلا كري كراكه كتابة أسفار جمع سفر سفر كتابة إذا الجملة يحمل أسفارا شو الحمار لفظي معرفية قريب كحال. Belê. شو الفام جنسين معناه نكيل دانه هرهانجي حمارك يعني وري. Belê. قريب كسفة. إذا فإن المراد بالحمار الجنس جنسه وذو التعريف الجنسي إخوة تعريفها جنسي يقرب من نكرة نسكي نكرة فتحتمل الجملة من قوله تعالى يحمل أسفاران وجهين بجد تحتمل متعدي قلاب بشكلها يعني ورطة وطن محتملات تبقى بيجي الفلام اللام ويجب مقحمة يعني لام يعني نجبو أو يجبو تقوية يقصى أو ننا يعني نوي أو اسمه مفعول بيد باج بيا نابي فعلي بيجي حرف جرات لو تحتمل متعدي قلاب بشكل فتحتمل الجملة من قوله تعالى يحمل أسفار أب جملة احتمال خوازة وجهين وجهين مفعول تحتمل نوري. Belê. احتمال دو وجهات خاصة أحدهما الحالية لأن الحمار بلفظ معرفة تعرف كحاجة الحمار بلفظ معرفية والثاني الصفة تعرف وصفية نوري. Belê. لأنه كالنكرة في المعنى شو المعنى اختارك نكرية فين بقى؟ Belê. إيه. Çünkü الباب الثالث. مهرن Güzel. الباب الثاني في الجار والمجرور باب أول قدام. Belê. نوري باب دو ایجاد بحث جار و مجرور ده بگو باب اول او تی چند او تی ده بود. چهار. چهار مسئله ده بود یا چهار مسئله ده. Belê. وفي أيضا أربع مسائل باب الدواء ده يجي كم مسألة هنا المسألة الأولى مسألة أول تعلق الجار والمجرور هي نص. چیه؟ إحداها أنه لا بد من تعلق الجار. باسا olarak قلت يعني كي başka جرى çekiliye نسخة أصلية ده مسألة أول إنه لابد من تعلق الجار والمجرور بفعل نوري لازم إيش تعلق الجار والمجرور قال فعلي بكر. Belê. أو ما في معنى أو شيء معناه فعلي بكر يوسف فعل اسمه فوز فات مشبه أفعال تفضيل وكفانه. Belê. وقد اجتمعا في قوله تعالى أنعمت عليهم غير المغضوب عليهم فعليهما أو متعقبة أنعمت فعله عليهما دون متعقبة مغضوبية شبه فعله اسم مفعوله. Belê. وقول ابن دريد شعر جوتيا إيه. واشتعل المبيض في مسوده مثل اشتعال النار في جز العظمات لنوره. Belê. واشتعل يعني parlamış bu şevkta المبيض اسبي في مسوده ناف ارشتا. Mithle iştialin narî weka ewa ew şewqdana agir fî cezlil edad di êzingê mezin de. Beriz. Ew xeda çêkiriye. Ê me nuxsxê me berê eda bûn. مثل الجزر الغاز والغضا شجر معروف ده وقع فينا يشتغل وبري قوتي عضابة دمك بنزا غضابة دمك معناه اوي دارك تمام. Tamam. وإن علقت الأول بخلاصة ميزة قوتي في مسوده متعقب اشتعالية فعله مستشتعال في جزيم تعقيب اشتعالية شو بفعله مثلا. Beriz. وإن علقت الأول بالمبيض أجل بيج في مسودين تعقيب مبيض ديه يعني parlamış bu ew spîkaya di nav reşayê de. Beriz. Ew spîkaya ê ku hat bispîkin di nav reşayê de. Teqîm yuda bikî ew caweta halen mutaalliqen bi kainat bikî halê ji mubiyad marife ya. Bikî hal mutaqib kainen fela delîle fî wê çaxê yani hem teqîb fi'lê hem teqîb şivê fi'lê nabe delîla wê. Çünkü wê çe mubiyad ji şivê fi'lê ye û ji xwe îştihal şivê fi'lê. Beriz. Mümkün? Evet. Ew ya çû. ويستثنى من حروف الجر أربعة. جمع جو حرف الجر جاي متعلق بتشكي. Beriz. وما شرح بشزانة فلا تتعلق بشيء أو تتعلق بتشكي لكن حدوى الزائد حرف الجر زائد كالباي في كفى بالله شيء كفى الله شهيدا أصلي بزايدة. Beriz. الله فعلي به نوري. Beriz. وشهيدا تمييزه نوري وأوننه ميزة تعلق خود بشكي ناقل بزايدة. لا الله يمر لفظة مجيوبة تقدير مرفوع خبري كفاية. Beriz. شيء فعلي كفاية وأحسن بزيت فعل فعل تعجبها صاني أنصر به ما تقول بزايدة زيد فعله. Beriz. نعم روية أصي أحسن زيدونه. Beriz. نوري يعني صار za حسين معنوي خلاصة بزايدة تعلقوا بشكي ناكل وما ربك بغافل عما يعملون ربتنا غافل الشيء كتكن فربك اسم ما معنى ليس بغافل تقديرا منصوب خبري به. Beriz. فهمت كي عن ما عن الجرائم ما موجود فيه متعقب غافلين يعملون في الفرج من ما تمام عاجي محذوف عما يعملونه. Beriz. استشهاد مثل بغافلين حرف بجراء زايدة تعلق بشكي ناكل وكمن في قوي في ما لكم من إله غيره حرف زائد وكا من وكا من أدرانا ما لكم يعني إله غيره شو براتنا إلهني غيري تمام. Beriz. يعني غير صفتي إله إله تقدير أو تقدير مرفوع يا. Beriz. إيه. هل من خالق غير الله مش خالقي خيني خدا هنه تننه. Beriz. فهمت؟ مفهوم؟ Beriz. وهدوجي جا من زيدانه تا من زايده بشي نفيا بشي او استفهامتي Beriz. او بشي نفيا ذا بشي استفهام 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 انكاري اذا ما تخالقي خيري خدا يعني تنه بين استفهام انكاري فهمت كي؟ والثاني يتعلق بشي ناكله لعله يتعلق بشي ناكله في لغة من يجر بها تدي بجارتك عقيدي بجارتك وهم عقيد نوري. Beriz. وما شكو يكون بمعنى اوي حروف مشوا بالفعل ستة داس اسمه كرفا خبير وقت جاري اوكي. Beriz. قال الشاعر وشاعر وان لعلي أبي المغوار منك قريب هديك أبي المغوار نسكت به نوري وداع دعا يا من يجيب إلى ندى بيكي غازي كي گویا کی جوابا با جامي ده فلم يستجيب عند ذاك مجيبك جوابا ندى فقلت الأخرى مودسا غازي بك شاد دومويه وارفع الصوت جارة دنگ خو بلد بك لعل أبي المغوار منك قريبك أبي المغوار نسكت به يعني كو ببيزه أي ولا فهو حوارته عند به. Beriz. وأبي المغوار أو لعل جراء وأبي مجيبت على خبط شنو تقدير مرفوعة تمام تقدير مرفوع صار به مبتدا. تجب المغوار تنبيه على أن الأصل في الحروف المصرية تعمل عمل تمام لأن ابن جد حرف الزائد الداخل على المبتدئ تمام داخل مبتدئ بها ايش خد جري قريب من او جوره وهي اهو تركيبه وهي تركيبه جري هي. Evet. على حرف الجر ترجي. وجار شبيه بزاد في اللغة التوقع بمبتدأ مرفوع بواو مقدر نائبه نائبة عن الضمة من عن ذكر اشتغال محل بالياء التي جلبها حرف الجر هو المغوار ولا حاصل نافع. تمام. يعني أبو مبتدأ وخريبه خبري. فاطمة كفر. الثالث. ها؟ والثالث. لولا. ها؟ ليس. إيسا تعلقات تشكي ناكره لولا. نوري. في قول بعضهم لولا كإيكو هاد بيشن تبين يا أنت من بيجوا ابن لولا أنا لولا أنت شكون لولا جريناك بشي شكون مبتدأ دميرة رفعية. ما يكون لولا لولاك ودمين دميرة جرية وديت لولا جريك. تمام. ليس. وتيسي دواموي. ماذا السيوي؟ فمذهب سيويه سيويه قلت أن لولا في ذلك جرت وتجري ولا تتعلق بشيء تتعلق بشيء ناقل. تمام. ليس. والأكثر أن يقال لولا أنا لولا أنت لولا هو خذ من الرفعيبة كما قال تعالى لولا أنتم لكنا مؤمنين. أجل نجونا من فهمت بقى؟ ليس. يعني ما بعد يشوك أوي هو قال عليه شو ما بعد تعطينا ما فهمت ده فياج وريها ورد. تمام. ليس. ممكن. والرابع ليش بخينا؟ ليس. كاف التشبيه. كاف التشبيه وش تعلق تشكي ناقل. نحو زيد كعمري. بيج وقت جارة حسابك. ليس. وقت المعنى مسيت بي اسم شو ذات خبري زيدونه. ليس. شو ذات مش نحرف جاري. فهمتي؟ دبل جان هاي اسم جديد. ليس. إذا فزعم الأخفش بن عصفور أن لا تتعلق بشيء وتتعلق تشكي ناقله. أو إيش لا تتعلق وياه؟ ليس. أنها لا تتعلق بشيء محتاج بأن المتعلق به متعلق به إن كان استقر فالكاف لا تدل عليه. ناس من الكاف ويشبهه فهو متعلق بنفسه لا بالحرف. هذا. قلت لك تعلقات شنو بدي لا خورياني لا جيري قلت لك قلت لك وقت بيجي استقر مثلا زيد كعامر يعني استقر كعامر مستقر كعامرين. إيه كاف دالت سري ناك سري استقر ناك معناه عندك شكل. ليس. اگر بيجي متعلق بك مثلا مشبه بعمري يبقى مشبه احتياجي بالا بال حرف جارتونه خود لازم متعدي شبه. ليس. بس شبه بعمري تشكي وريتك. فهمت كيف؟ ليس. كان في الناس كان شبهوا مثلا شبهوا فمتعدي من نفسه لا بالحرف. يدوي في ذلك بحث. تمام. ليس. يعني او يا قلت بحث يعني قلت او قلت چونكي حرف جاره نلازمه او قلت حق او تمامي حرف جاره اي شونا خبر دادم بنزلي دا سر استقرار يتكل. ليس. يعني دبي زرار يتن داخل استقرار كسر يتن. تمام. ليس. هديه ليس. او جواب وري يعني او بحث وري قلتنا. قلتنا بحث يعني دلالة كافي ديت گوسر وقتی متعقب كاف دا سری ناکرد که بیت که حرف جاره که ببین خبر پشتی وان و خبر تف دا سری استقرار دواندا هي. تمام. تمام. نمجد ساكنين. ليس. واخر دعوانا الحمد لله رب العالمين.